Hello friends, how are you? I will speak in English, then I بعدها بتكلم بالعربي. اسكي بعد من هندي بعد كورونا. Trailer, good news. First of all, trailer good news. It is starring Akshay Kumar, Karishma Kapoor, Kiara Advani. The movie is comedy movie, but it is social drama also. Not like Houseful. Houseful was mad comedy, or we can say it, it is spoof comedy. This movie, no. This movie have the thing which is sometimes we can say it, it is can't be show in the movies, especially in Bollywood. The story is about a guy who want a parents who want baby, and they have some problem with the hospital, and they, you know, other, I don't know what to say. It is the problem of how come it's the change happened between two parents. That means Karishma Kapoor have the sperm of another guy, and Kiara Advani have the sperm of Akshay Kumar. So that's the main idea of the movie. It is taken by some kind of story which happened already in the in this life, but they can't do it in the, or they can't show it in the movies, especially in India, as I said. But because it will be like in comedy style, so it will be acceptable. In the trailer, we saw so many elements, so many things. Maybe the full story, maybe it's revealed in the trailer, but it's not. It is not mean that we will not watch the movie. So many trailers like that happened before, like Dangal, for example. If you remember Dangal, the all story was revealed in the trailer. But what we want to see in the movie, it's how the treatment happened, how the director treat this movie, and how he built up every scene in the movie. Because of Akshay Kumar also, his good face of career also in this year, especially we want to see this movie. And you know, because of this drama and this comedy drama, which is first time happening in the cinema, we want to see the movie. So many elements it's give us attraction to watch this movie. Karan Johar, especially, of course, he's the producer of the movie. I love the scenes when they have interact together, the two families together in the same places, and he said that my son in your wife's stomach, and he said no, don't talk about this. It make him, you know, more jealousy. You know, this stuff, it is hard to talk about, but when you see it in the screen with these people, you will laugh. So we are waiting for this movie on 27th of December. The movie will become after Dabang 3 in 1 week time. So there is a good competition between Akshay Kumar and Salman Khan. We'll see this competition at the box office. But for me, I want to see a good movie. So it'll be some little bit, I feel it'll be good news also for Akshay Kumar in the end of this month. So, بتكلم معاكم بالعربي عن إعلان فيلم Good News اللي نزل مال أكشي كومار. شفت الإعلان أنا. الإعلان هو الفيلم كوميدي دراما يتكلم عن قصة جريئة. والقصة الجريئة من هذا النوع صعب تحصلها في السينما الهندية. ما شفناها في السينما الهندية قبل ما عملوها يعني قلما نشاهدها. لكن علشان أنها تكون مقبولة عملوها بأسلوب كوميدي. الأسلوب الكوميدي في هذا العمل موجود من أكشي كومار أو كاريشما كابور أو كيارا أدفاني والبطل اللي ما براضي أنا أتذكر اسمه، مش عارف ليش لو حد يذكرني اسمه. أيضا موجود دلجيت. فهذولا الكومبينيشن ما بينهم جديد. يعني تخيل السردار هو الحيوانات المنوية اللي عنده تدخل بالغلط في كاريشما كابور اللي هي زوجة أكشي كومار، والحيوانات المنوية مال أكشي كومار بالغلط تروح لكيارا أدفاني اللي هي زوجة دلجيت في الفيلم. القصة هي مأخوذة ممكن من إحدى الروايات الحقيقية اللي حصلت، لكن هنا في الفيلم تحولت بأسلوب
كوميدي، والأسلوب الكوميدي في هذا العمل لا يمنع أن تشوفه، لأن هذه النوعية من الأفلام تتقبلها بالأسلوب الكوميدي. فعجبني عدة مشاهد في هذا الفيلم، خاصة مشهد يوم أكشي كومار يقول حق هذاك السردار لا تقول أن ولدك في بطن أم زوجتي، يعني يعطيه يعني حاجة كذي فيها غيرة، والغيرة هي يعني تجي للإنسان الشرقي ولا الغربي ولا الهندي ولا أي واحد في هالمواضيع. تخيل يعني أنت في هذا الموقف شو راح تسوي؟ وهناك نفس الشيء يقول عادي، يعني أوكي زوجتي في بطنها ولدك بس طلع بالحيوانات المنوية بالغلط. فهذا الموضوع يعني خطير صراحة من ناحية الإنسانية، لكن في الفيلم طالع بشكل كوميدي، وأي نعم الإعلان وضح لك القصة كاملة من البداية للنهاية. هذا ما يمنع أنك ما تشوف الفيلم، ما يمنع، ليش؟ أنه في أفلام اللي هي خاصة القصص اللي فيها غموض، اللي فيها بعض المواضيع المثيرة اللي لازم تتخبى ما يجيبونها في الإعلان، لكن هذا فيلم بسيط، فيلم خفيف، وعادي إن في الإعلان كل شيء نشوفه. وبالعكس لما تشوف هذا الشيء يعني معناته في تحدي من المنتج ومن مخرج العمل، إنك يقول لك تعال أنا وريتك كل حاجة، تعال شوفني في الفيلم في السينما كيف راح تكون معالجتي. فالمعالجة هني ضرورية جدا. فشو هي المعالجة؟ راح نشوفها في هذا الفيلم اللي هو Good News. طبعا في إعلان قبل كان مال دنقل، نفس الطريقة دنقل، نحن شفنا كل القصة في الإعلان، لكن ما منعنا إن ما نشوف الفيلم، وما منعنا إن نقول على الفيلم فيلم جميل وفيلم ناجح ويستحق المشاهدة. لذلك أنا أشوف هذا الفيلم اسمه Good News، خبر سار، راح يكون أيضا واحدة من الأخبار السارة لأكشي كومار اللي السنة هذه تعتبر من آخر سنتين طبعا، لكن هذه السنة بالذات تعتبر سنة مهمة في الحياة الفنية لأكشي كومار. وأعتقد في تاريخ 27 ديسمبر اللي هو شهر 12 راح ينزل هذا الفيلم، الكل راح يشوفه. الفيلم راح ينزل بعد أسبوع من فيلم سلمان خان دبنج 3، يعني ممكن نقول هي تحدي في البوكس أوفيس، لكن أنا بالنسبة لي هو أهم شيء عندي أشوف الفيلم الجيد، سواء كان دبنج 3 أو كان Good News. فGood News فيلم بسيط، فيلم عائلي كوميدي، وقصة جريئة وجديدة، ومش نفس الكوميديا مال هاوسفول اللي هي الكوميديا المجنونة، هذه كوميديا هزلية، هذه كوميديا إنسانية راح نشوفها في هذا العمل. فهذا هو كل ما لدي عن فيلم Good News حاليا، الخبر السار. أبي مهندي ما بات كرونغا Good News جو تريلر ہے اکشے کمار کا اور اس میں کرشمہ کپور بھی ہے، کیارا ادوانی، دلجیت سنگھ. یہ فلم ایک کومیڈی مووی ہے، نہیں جیسے کہ ہاؤس فل تھی سپوف کومیڈی، ہاؤس فل ایک سپوف کومیڈی تھی وہ الگ بات تھی، لیکن یہ ڈراما کومیڈی ہے، اور اس میں جیسے کہ ایک بات ہے جو ہم کبھی بھی نہیں کہہ سکتے لوگوں کو، یا پھر اگر اس کی بات اگر ہم چھیڑے کسی کے ساتھ تو وہ کومیڈی بن جاتی ہے، تو اس میں وہ کومیڈی بن گئی. یہ نئی چیز ہے، پہلی بار ہو رہی ہے فلم انڈسٹری میں، انڈین فلم انڈسٹری میں، کہ جس کا سپوف ہے وہ بدل گیا. اکشے کمار کا جو سپم تھا وہ بدل گیا، اس کا سپم کیارا ادوانی کے پاس چلا گیا جو کہ دلجیت کی بیوی ہے، اور دلجیت کا سپم کرینہ کپور کے پاس گیا جو کہ اکشے کمار کی بیوی ہے. تو یہاں پہ جو ہم لوگ کو مزہ آئے گا ایز ویورز وہ ہے اس کا کیا ہوئیں گا، اس کے بعد کیسے ان لوگ برتاؤ کریں گے اپنے ساتھ. صحیح میں ٹریلر میں سب کچھ بتایا گیا، ٹریلر تو شروع سے آخر تک سب کچھ جیسے کہ پوری کی پوری سٹوری اس میں بتا گئی، ریویلڈ ہو گئی، لیکن پھر بھی یہ فلم ایک بہت ہلکی پھلکی فلم ہے. ایسی فلم نہیں ہے جس میں آپ جو ٹریلر جو دیکھ رہے ہیں بولیں گے اس ٹریلر کے بنا کے اوپر ہم نے سب فلمیں دیکھ لی، یہ فلم پوری دیکھ لی ٹریلر میں تو ہم سینما نہیں جائیں گے دیکھنے کے لیے. نہیں، ایسی بات نہیں ہے اس فلم میں. یہ فلم بتا رہی ہے آپ کو، ہم نے سب کچھ آپ کو بتا دیا، لیکن پھر بھی اس کا جو ٹریٹمنٹ ہے، جو اس کا ڈائریکشن وائز ہم نے کون سا کام کیا ہے اور کیسا کام نکالا ہے سب لوگوں کے ساتھ، وہ آپ آ کے دیکھو کیسا لگے گا آپ کو. جیسے کہ دنگل تھی، دنگل بھی 2016 میں جو ریلیز ہوئی ہے فلم، اس کا ٹریلر تھا، سب کچھ ریویلڈ ہو گیا اس ٹریلر میں، پھر بھی فلم نے ایک کمال کر دیا باکس آفس میں، اور کمال کر دیا ایز اے ویور، سب لوگ نے اس کی بدائی اور اچھائی دیکھی ہے. تو مجھے ایسا لگ رہا ہے اس فلم کے اندر جو چیز ہے جو آپ کو اور دکھا گدگداتی ہے، یہ چیز بولتی ہے اور آؤ اور دیکھو کیا ہونے والا ہے اکشے کمار اور دلجیت کے بیچ میں. اور اس کے جو سینز ہیں بہت ہلاریس سین ہے جو ٹریلر میں دکھائے گئے، جیسے کہ اکشے کمار وہ ایکسیپٹ نہیں کر سک رہا ہے کہ یہ دلجیت جو سکھ آدمی ہے جو یہ ہے وہ میری بیوی کے اندر کے جو بیوی کے پیٹ میں ہے جو بچہ اس کا بچہ ہے. تو یہ
कैसा सहन होएगा इस आदमी के साथ, तो ये चीज़ बहुत हंसाती है। और साथ में कुछ रोनाने वाले सीन भी दिखाई दे रहे हैं, तो इसका मतलब ये कॉमेडी ड्रामा रहेंगी जो रिलीज होंगी 27 दिसंबर, एक हफ्ते के बाद, दबंग के बाद, 7 दिन के बाद जो दबंग रिलीज होंगी, दबंग 3। ह्यूज कंपटीशन रहेगा, बट मेरे ख्याल में जो गुड न्यूज़ टाइटल है फिल्म का, ये भी और एक गुड न्यूज़ लाएंगी अक्षय कुमार के लिए इस साल, जो उसका सबसे बेहतरीन साल रहा है अभी तक, पिछले साल से भी ज़्यादा मेरे ख्याल में। लेकिन मेरी तरफ में तो कोई बात नहीं, मुझे बॉक्स ऑफिस के बारे में उतना ज़्यादा यानी एहतमाम या फिर इम्पोर्टेंस नहीं है मेरे लिए। मेरे लिए तो सबसे इम्पोर्टेंट बात यह है कि मैं अच्छी फिल्म देखूंगा, चाहे वो दबंग 3 हो या फिर गुड न्यूज़ हो। यह था मेरा ट्रेलर रिव्यू ऑफ गुड न्यूज़, और मेरा फुल रिव्यू का इंतज़ार कीजिएगा आप जब फिल्म रिलीज होगी। दैट्स इट, हाद कुल मालिदे, आपका शुक्रिया, मेहरबानी करम, सलाम अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू।